کیتی ہے؟ غور کرے مومن، وت فرمانے، انا بالامس صاحبکم۔ فرمیندن، میں علی کوں ݙیکھو، میں علی کہیں ویلے ہونام جنگاں دی زینت۔ اڄ ݙیکھو علی تے قادر کون ہے؟ جیڑھا علی تلوار چلیندا ہا، تے اڄ اوہو علی کھڑ کے نماز نہیں پڑھ سڳدا۔ کل میں تہاݙے کٹھے اٹھدا تے ٻہندا ہم، اڄ میں علی بستر تے۔ کیݙا وݙا جملہ فرمائے نے حضرت، انسان سمجھے۔ واليوم عبرة لکم۔ فرمائے نے، اے کافی نہیں جو میں علی جیہاں امام تہاکوں تڑپدا ہویا نظر آناں؟ اے تہاکوں سمجھ نہیں لڳی جو قادر کون ہے؟ ان اللہ علی کل شیء قدیر، او اکیلی ذات ہے۔ ونڄ ݙیکھو، ٻڈھڑے جیندے ٻیٹھن تے جوان پتر قبراں تے ونڄ ستن۔ اے کہیں دے فیصلے نہیں، اے اوں وحدہ لا شریک دے۔ ونڄو ݙیکھو، ماواں کوں محبت ہئی، جیڑھے شکم اچ اولاد ہئی، انہاں دے کپڑے ودیاں بݨیندیاں ہن۔ ایں پیو ماء بھڄدا تے دھرکدا ودا ہا۔ رشتے دار تیاریاں پئے کریندے ہن جو مبارکاں ݙیسوں، جو پتہ لڳے جو او شکم اچ وفات۔ اے فیصلے کیندن؟ ہیں، مولا امیر ݙسیندے ٻیٹھن، بس ٻہوں اوکھا دین بچائے، صرف علی نہیں، علی دیاں دھیاں۔ سمجھیں؟ اے عید ہر ماء دھی، ہیں، او اپݨے وارث دے نال ٻہہ کے کریسی۔ لیکن سوچا کر، ایہا عید علی دیاں دھیاں بابے کوں رو کے کیتی ہے۔ اللہ ٻہوں ݙیوی، اے میݙیاں ماواں تے بھیݨیں دے حصے دا مصائب ہے اور جواناں دے حصے دا مصائب ہے۔ میں ہک جملہ تیکوں سݨا کے نہیں تاکہ ماتم ہو ونڄے۔ علی دیاں دھیاں ایݙیاں وݙیاں پردہ دار ہن، ایݙیاں وݙیاں پردہ دار ہن جو خدا شاہد ہے، میں اکھیں نال روایت پڑھی ہے۔ کݙہیں علی دیاں دھیاں آکھے نا، بابا، اساں نانے دی ذری تے ویندیاں ہیں، اللہ تیکوں گھن ونڄے مدینہ، ونڄ ݙیکھیں، اے 7 یا 10 قدماں دا فاصلہ ہے۔ نانے دی ذری تے بیبیاں دے گھر کولوں۔ بابا علی سݨیا نا، اپݨی زینت آلی دھی دو ݙیکھ کے آکھیا، میݙی دھی، تیݙا کوئی عام بابا ہے؟ علی جیہاں بابا ہے۔ میݙی دھی، جݙاں ادھ رات ڄم ویسی نا، میں علی آپ تیکوں نانے دی قبر تے گھن ڄلساں۔ یحییٰ مازنی فرمیندے، ادھ رات جیلے ڄم ونڄے ہا نا، وت میں ݙیکھاں، خدا شاہد ہے جوانو، اے تہاݙے واسطے نویں روایت ہے، میں اکھیں نال پڑھی ہے۔ جݙاں ٻاہر آوے ہا نا علی دی دھی، ݙو چادراں کریندی ہئی۔ کتنیاں چادراں؟ ݙو چادراں۔ اللہ گواہ ہے، روضے نال ٻیٹھا میں ایویں پڑھے۔ وت ݙو چادراں توں بعد ہی ٻاہر نہ نکلے ہا۔ ونڄے ہا، صندوق کھولے ہا۔ اوں صندوق اچ او چادر چاوے ہا جیڑھی ماء زہرا کریندی ہئی۔ اللہ گواہ ہے، او چادر چا کے رہی، ٻاہر قدم رکھدی ہئی۔ ایݙی وݙی پردہ دار ہئی تیݙی میݙی سائݨ۔ تے رات دے ٹائم کیا ہووے ہا؟ بابا علی ہووے ہا اڳوں، حسن بھرا ہووے ہا سڄوں، حسین بھرا ہووے ہا کھٻوں۔ اے نانے دے روضے تے پئی آندی ہووے ہا۔ جیلے نانے دے روضے دے قریب آوے ہا نا، بابا علی اٻالے قدم چاوے ہا، جلدی نال چراغاں کوں بجھاوے ہا۔ کہیں کوں بجھاوے ہا؟ او جیڑھے ٻلدے پئے ہوون، اپݨی زبان اچ آکھاں ݙیوے، او چراغ۔ حسن پچھ گھنے ہا، بابا علی، رات دا ویلا ہے، میݙی بھیݨ اتنے پردیاں اچ ملبوس ہے، اے کیوں ودا بجھیندیں؟ علی رووے ہا، رو کے فرماوے ہا، میݙا ٻچڑا، میکوں ݙر ہے، ایں رات دے ٹائم متاں تیݙی بھیݨ دے قد تے کہیں دی نگاہ۔ میں تئیں آکھساں، یا علی، میں اپݨے بھرا کوں ٹائم ݙیواں، کوشش کرے تاکہ اللہ تہاݙے مرحومین دے درجات بلند کرے۔ آخری ویلا اے تیݙے میݙے مرشد علی دا، کہیں ویلے پتراں کوں وصیتاں کریندن، کہیں ویلے دھیاں کوں وصیتاں کریندن۔ ہݨ حسن کوں سݙنے، آہدن حسن ٻچڑا، میݙی پردہ دار دھی گھن ڳئی اے۔ تیرا اپݨا مزاج۔ میݙی مخدومہ دھی گھن ڳئی اے۔ آہدے بابا تیݙے پوادھیوں برقع پا کے روندی ٻیٹھی اے۔ رو کے فرمیندن میݙا ٻچڑا، میݙی دھی کوں سݙ، میݙا آخری ٹائم اے۔ او زندگی دراز ہووی، اپݨیاں آوازاں کوں آزاد کر، غریباں دے غم وچ آیا ٻیٹھا ہیں، امیر بݨ کے نہ ٻیٹھا کر۔ آ ݙیکھ علی دیاں دھیاں پیاں اڄڑدیاں ہن۔ ایویں ہتھ مار سینے تے، آئی اے جلدی نال بابے دے سامݨے۔ میں تیݙے کول پچھداں، جیندے سامݨے آئی اے، رو کے آکھیا ہوسس، میݙا زخمی بابا، میݙا امیر المومنین بابا، او میݙا سلطان بابا، دھی کوں کیوں یاد فرمائی؟ مولا رو کے فرمیندن، او میݙی دھی، میں سوہݨا، میں سوہݨا، توں سوہݨا۔